به خدا دیگر هیچ چیز سبب جدایی امان نمی شود. حیاتی زیبا منتظری ماست. خوب شد که فکر گریختن رو کردیم عشقم. اکنون تنی تنها می گردیم. لبه کلتاکیلاس، از من نپرسیده به کجا می روی؟ سقراط، حریف پستی بی شرف. با تو یک خبری خوب و یک خبری بد دارم. تو چه ها میگویی؟ تو یک دختر داری کلتاکیلاس. دختر دارم؟ تو چه ها گفته ایستاده ای؟ سومن دختری تو است. سومن؟ خبری بدش این است که دخترت در دستی من است و تو دخترت را نمی بینی، چون که او می مرد. عشقم چی گپ از خودش؟ سقراط، تو چه ها گفته ایستاده ای؟ حالا هم نفهمیدی که چرا تو را رها کرده است پس دخترت شدم. اگر باور نکنی میتوانی با دوست داشته‌ات به خارج سفر کنی کلتاکیلاس، اما بعد از بازگشت به مزار دخترت برای زیارت میروی. کدام کودک؟ چه خیل مزار؟ چه ها میگویی؟ دخترت در دستم است کلتاکیلاس. اگر دخترت رو دیدن خواهی به سراغی که به تو میفرستم تنها بیا. آرام، یگان کس خبردار نشود، وگرنه دخترت رو میکشم. زیو فهمون چی گپ است؟ چی ها میگوید آن آدمی افلاس؟ داغان، به انبار میرویم. به بچه ها بگو دختر رو خوب نگاه کنند. کلتاکیلاس که آمد دختر رو با آنجا بیارند. مایلش جناب. آنها سومن رو میکشند. خانم بهار، سومن رو میابیم. سقراط با او هیچ کار کردن نمیتواند. هیچ کار. بله درست است. لبای اونال سومن را دزدیدن، این درست است؟ درست است اما تو این را از کجا میدانی؟ با تو باید یک چیزی مهم را گویم. الو، خاموش کرد. سردارم چی میگوید کلتاکیلاس؟ فهمیده است که سومن را بودند. شاید کلتاکیلاس فهمیده است که سومن دختری او است. همین خیلی یا خدایا. نمیدونم. زیو التماس با من گپ زن. مرا فهمون آخر اینجا چی گپ است؟ نسته با دنیای دور روید. دخترت همیشه شما را میبیند. شما دوگانه توچین هستید؟ نه، یعنی تو این زمان یکون دوگانه با نام توچه نداشتم. به فکرم مرا با کسی دیگری مانند کرده استادید. این زن از من چیزی رو پنهان میکنه. حالا میبینیم. غیر امکان است. چی غیر امکان است؟ زیو گپ زن، آخر تو مرا میشنوی. بس هستی؟ آخر گپ زن، چی شده ایستاده است؟ من باید تعجیلا بیروم. با کجا رفتن ادلوزی؟ یکانجا ایستا. زیو از تو پرسیده ایستادم. با نزدی وی آدم میروی؟ زهرا تو را بعد میفهمانم. میلش ببخش، رفتنم لازم. تو به خانه رفتم، منتظری من شو. زیو ایست، هیچ کجا نمیروی. زیو نروی ایست. تاکسی!
آمدن کالتاکلاس دختر را آنجا نگاه دارید. کالتاکلاس در راه است. برای او مراسم پیشوازگیری خوب آماده کنید. فهمیدم جناب. همه‌تان با من بیایید. تستر برادر، باز هم تستر، قربانت شوم. شما دختر داره دمک جان؟ نه، من خانه دار نیستم. سوما، تو اینجا چی کار داری؟ کلاس ما هم درس را گوش کنیم. میخواهی که من بلوختکت نام گذارم؟ نه، پدرش می آید خودش نام می گذارد. سومن دخترم. комиссарам левент дуруст аст суманро сухро дуздидаст мегӯям оқи падар чӣ хеле одамай о нақабидинуш ба акеунан бахшиши зиёду ман ҳаққи пурсидан надорам аммо ягон пешравия ягон гап хабар аста ҳамаи гурӯҳҳо кофтуков доранд шабкат аммо то ҳол ягон хабаре нест суман духтарам зуҳро язна ёрӣ расонед лутфан зиёро аҳмад шимшекро мекушад суқротро мекушад хоҳиш мекунам илтимос наҷодид чӣ кӯмак кунед сардорам мо ба берун бароям дастури амро шӯем рафтем фасли баҳор хизем телефон ба суқрот шуд суҳбат тамом кард ором бош аз аввалаш нақл кун ҳамашро аз нав бигӯ язна дар телефон ба суқрот суҳбат кард дар бораи суман чизе гуфта истода буд баъдан суқрот ӯро куҷое даъват кард баъд ӯ ҳам ба пасаш нигоҳ накарда рафт язна илтимос шавқат наҷодиҳедро мекушад тамом зуҳро ба куҷо рафт чӣ хел рафт язна ба як такси савор шуда рафт намедонам ба куҷо рафт худо бизанад келас наход хита дида дониса барида даст сухротия маро гӯш кунед ба ҳамаи ронандаҳои такси хабар расонед аҳмад шимшек бари нафареро савор карда бошанд хабар диҳанд таъҷилист бисёр таъҷилист тамом янга хита ба даст бигир язна ин суқрот аз ё чӣ мехоҳад охира илтимос бигӯ боз ҳамаи ин ба суман чӣ алоқа дорада зуҳро суқрот суманро дуздидааст чӣ суқрот суманро дуздидааст охай вай суманро дуздидааст бародари ман дар инҷа чӣ робита дорад робитаи бисёр дорад шабкат чунки калтакелас падари суман аст чӣ سقراط تو در کجا هستی؟ سقراط تو در کجا هستی؟ دخترم کجاست؟ دخترم کجاست سقراط؟
تو را میکشم. دخترم را رها کرده مرا گیر. دخترت را میبینی کالتاکیل است. تو را میکشم. اول باید بعضی کارها را تمام کنیم. تو را میکشم سقراط. دختر را رها کن. از دخترچه خود چی میخواهی؟ کشتنی باشی مرا بکش، به او دست نرسان. نه، تو را به زودی نمیکشم. تو را زود کشتن کاری خطا است. برای تو چیزهای بسیار آماده کردم. مرا چی کاری میخواهی بکن؟ دختر را رها کن سقراط. تو حق انتخاب نداری کالتاکیل است. تو را اینقدر زود نمیکشم. تو برای این وقت زیاد در اختیار داری. لعنتی، من تو را میکشم. رهایم کنید. سر دهد تو را میکشم. دختر را بیارید. مایلش جانم. سومن چه خیلی دختر زیا بوده است. زیا به من گفته بود که خانه دار نشده است. به من دروغ گفته است. ینگا جان، زیا نه، احمد شمشک. زیا مرده بود کوخی. این دختری احمد شمشک است. شفقت تو چی ها گفته استده؟ زیا دختر داشته هستند. دختر از این بعد وای زیا باشد چی؟ احمد باشد چی؟ کلاس باشد چی؟ به من هیچ فرقی ندارد. ای توبه، منم حیرانم. اما ینگا به خدا برادرم یگان بار خانه‌دار شدگی نیست. سومن دختری برادرم بودنش غیر امکان است. ای مردم، شما یک بار افسون نمودی کلاس ببینین دختره ببینین. ای به حال چی رو تصیح میکنی؟ گپ دروغ نگو. باور کنید من همشو پیشتر فهموندم. یعنی کالتاکیلاس از سومن حتی خبر ندارد. غیر از این بعد از آن آنها دیگر بادگانه و نخوردند. بین دیدی ینگا جان، دیدی برادرم حتی خبر نداشته است. شفقت دامت رو گیر. خواهر عروسم، عزیزم، تو حاضر به خانه را استراحت کن. امروز چیزهای سخت رو پس سر کردی. چیزهای سخت رو فهمیدی. رو التماس کم استراحت کن. رو جانم، رو. جانم، دختر را آورده ایستادم. برای کالتاکیلاس یک چشم کافی است که مرگ دخترش را بیند. اول برای چشم مرا کور کردنش چشمش را میگیرم. بعداً دخترش را کشته جانم را از تنش کشیده میگیرم. کاری میکنم که مراد اما نفس کشد.
کی هستی؟ ба сарат бало овардани ҳасти а? چه گپ است آنجا؟ جنگاور؟ برو زنده نمانید. جنگاور کلتکلس را گرفته بود. کلتکلس را چرا محافظت میکند؟ نمیدانم جناب. جنگاور با کلتکلس حتما رابطه دارند. این را معین کنید. هیچ کس چهره جنگاور را ندیده است. هیچ کس نمیداند که او کی است. غیر از این با کلتکلس علاقه داشته باشد این را چخیل معین میکنید؟ جنگاور باری دوم است که کلتکلس را از مرگ نجات میدهد. یگان شخصی نزدیکش است. فهمیدم جناب. به بچه ها خبر ده. دختر را از جایی که پنهان کرده ایم بیارن. فهمیدم جناب. از اینجا زود رفتن بکن.
بسه زیا یاری دهید التماس زیا زهرا یانگا مامان یاری ده سمی بس یه چیزی شده است یانگا خواهش میکنم زهرا جان تمام آرام شو دختر یاری ده زیا آرام شو دختر همه یک جای میبرداریم آیسته این رو به من چه خیلی روا دیدی زیا دختر داشته ای و چرا به من نگفتی زهرا جان آرام باش او تنها از هوش رفته است چیزی نیست تو رو پرتفته نمیرود آخر به هوش آید از او میپرسم گرچندی خودش نمیدانست است چرا نمیدانست است دختر داشته است زهرا جان چی رو میپرسی از این آخر من نمیفهمم این رو تو کوب کردن دهون بینیش رو شکستن همین خدرک همین خیلی طولین ما بله بسیار بد شده است اکه اونا امی لیوین در کجاه؟ لوین به خانه رفت خانم بهار را به خانه برد بعضن در اینجا احوالش بد شد سردارم از یک تاکسی خبر رسید که یک گروه آدمان به انبارخانه هجوم کردن بچه‌های ما هم رفت چیزی پیدا کردن سخرات و احمد چیمچک رو در اون انبارخانه پیدا نکردن سردارم عموما هیچ کس نبوده تنها تیرهای خالی کرده را یافتند معلوم میشود که در اونجا تیر پرونی شده است برادرم کمیسرم التماس برادرم مرده است کمیسرم التماس بگو با سرش چی بلا آمده است تمام شوکت آرام شو کمیسرم از تو یک خواهش میکنم به خدا بگو گریه نمیکنم با برادرم چیزی شده است شنو آرام شو میگویم نامرد بگو همون کلاس مرده یا نه دمت رو گیر من هم نشنیدم یا خدای من پسرم با اونجا رو بید تیرها رو به تشخیصگاه برده جوابش رو گیره کامیرای گرد و اطراف رو از نظر گذرانه زود باشید اطاعت سردار او رو پرونده نه ای شوکت آرام باش به خدا آرامونه گوش میکنم برادرم رو کشتند التماس بگو ای شوکت نمیدونم آخر چی خیلی آدمی سرکب هستی تو لب زورا چی؟ در خونه؟ تمام میایم زود میایم جسدش رو با اونجا بردنده بس کو شوکت برادرم رو کشته جسدش رو با اونجا بردن خاموش باش نزد زهرا است را گر به خونه شو میره زنده است او میموری همینه بر وقتر بگو یکنونا تلخه پالخم کفی بیتولم بیچوره تلخه کف شد یا زنگش زنم رفتیم الو بیتول کلا زنده ای یعنی اکنون سومان دختری حکم است؟ بله جانم تو عمه سومان میشوی دختر داشته است ای وای از راستی کلتکل از دختر داشته است محو شدیم سمی محو شدیم یعنی اکنون زهرا میداند که او دختر دارد هرگز خاندار نمیشود این خیلی نیست اگر این خیلی بود زهرا دیگر برای او نگاه نمیکرد درست میگویی او ولی این کار چی میشود کنی بینیم چی میشود ای شوکت ببین از لگت کوبی زیاد رویش رو مثل عجینه بازار کردن خوبش کردن زهرا کلت کلاس به اینجا چی خیلی آمد نمیدونم یزنه زنگ صدا داد در رو شدم دیدم که در روی زمین خوابیده است زنگ صدا داد شاید تا نزدی در اومده زنگ رو زیر کرده بعد از سوش رفته باشه فکر نمیکنم با این حال آمده نمیتوانست انیق نفر او رو تا اینجا آورده زنگ رو زیر کرده رفته است اما کی؟ چی میدونم شوکت چی میدونم اصلا کلت کلاس از دست سخرات چی خیلی نجات یافته است معجزه شکر که به حکم ضرر سخت نرسیده است استراحت کردنش لازم از هوش رفته است باید تنها ماند شوکت چی خیلی چیزی نشده است به چهره او نگاه کن مثل چهارشنبه بازار شده است چهارشنبه نه رنگ جلجم نباشد ما میبرویم شورا برادر من خر وریزه داریم اون گپ شد ما هم جا داریم اتیستر بیا جانم جانی من
خیلی که گفته جناب. همه نفرانی که در اطراف کالتاکلاس بودن جمع کردم. جنگاور شاید یکی از آنها باشد. کالتاکلاس را که نجات می‌دهد انیق یگان سببی دارد. این رفیق شفقت نیست مگر؟ بله جناب. این آدم از سایه خودش هم میترسد. جنگاور باشد کلمه ترس را نمیداند. این را گذران. این کیست؟ کمیسر لوین جناب. گذران. چه علاقه دارد به او؟ کنعانی دیوانه است. مرا دیوانه نکن داغا. چند وقت شد که این شفا یافته است. یک آدمی معیو چه جنگاور می شود. کمیسر اونال چه که نباشد به خاطر کالتاکلاس اصلا حیاتش را در خطر نمی گذارد. این را هم گذران. این کی است؟ هجری جناب. شاگرد کالتاکلاس است. مؤذن مسجد محله. این کیست؟ دشمن پیشینه کالتاکلاس جناب. این آدم مثل روباه است. جنگاور باشد. مثل یک پلنگ است. این را گذران. این کیست؟ کمال سیاه جناب. یکی از آباشان نامی استانبول است. دختر کالتاکلاس را نجات داد. اما میدانم که او دوستی او نیست. چه خیر؟ فکر میکند که پدرش را کالتاکلاس دیوانه کرده است. از او انتقام گرفتن میخواهد. چون این باشد چرا او را نجات میداده است؟ از اینها یگان تایش جنگاور نیست آقا. یگان تایش. تا کی بودنی جنگاور را نفهمیم او را نیست کرده نمیتوانیم. کاری کرده او را میابید. زود باشید. اطاعت جناب. تو کی هستی؟ کی؟ سومن کجایی؟ سومن در کجاست؟ جانی من تمام آروم شو. سومن آروم جانم در نزد من هستی. آروم شو. زهرا من به اینجا چه خیل آمدم؟ از سقراط چه خیل نجات یافتم؟ نمیدونم. دیشب در نزد در اتروش رفته بودی. هیچ چیز رو در یاد نداری؟ یک نفر مرا نجات داد. کی؟ نمیدانم. نمیشناسم. نقاب کشیده بود. در پیشانیش رسمی مثل ماهتاب داشت. ماهتاب؟ کی باشد اجبا؟ نمیدانم. خب با من یگان چیز گفتنی نیستی؟ چه خیل با تو یگان چیز گفتنی نیستم. سومن زهرا من باید به تو یک چیز رو فهمانم. متاسفانه سومن دختری میدونم. همش رو میدونم. سومن دختری تو هست. مرا ببخش زهرا. خودم هم خبر نداشتم. دیروز همش رو فهمیدم.
ҳозир гап намезанем. суманро наҷот додан лозим. زهرا من تو رو بسیار دوست می‌دارم. در حقیقت پدری اون دخترچه خورد استاد احمد بود است مگر؟ خیر ما چرا از این خبر نداریم؟ یک دخترچه رو ترک کرده چخیل رفته است. این لعنتی به وجدان بود است. نسبت اون نفرتم زیاد شد. البته که جزایش رو خوب میدیم. حیف با او. برادران عیب نیست مگر؟ گناهی احمد شمشک رو گرفت ایستاده اید. او از هیچ چیز خبر نداشته است. خبر نداشته است؟ خبر نداشته است؟ نداشته است. نداشته است چون که احمد شمشک وقتی که از همسر پیشینش جدا شده است همسرش حامله بوده است و حامله بودنش رو به جناب احمد نگفته است. هنگامی حامله بودن زن او رو نپرتفته بوده است. وقتی فوتوروبوتی رو تصویر کردن به ما چونی خبر دادن کو؟ با تو چی با تو چی؟ احمد شمشک این خیل کار نمیکند. خیر مرده که فهمیدن در کو؟ توبه استغفرالله استاد دین از چونی نمیکنه. البته این یگان خطایی نشده باشد. ممکن است که سومن بر این دخترچه زیبا و فرزند این ابله جنایتکار باشد. تشخیص دینکه کردید چون که با یکدیگر مانند نیستند. سومن به استاد احمد نه، شاید بر رحمتی مادرش مانند باشد. استاد احمد بوده است. بین آخر او چند نام دارد؟ استاد احمد، دوملوزیو یا کالتاکلاس. همه او رو کالتاکلاس گویم جانمون از او خلاص شود. این مرا عصبی میکنه. خیر رفیقان گوش کنید. سقراط گفتنی آدم بسیار آدم خطرناک است. چی خیلی که میبینیم احمد شمشک را رها نمیکند. از هر چیز شوبه کردید به من حتما زنگ زنید. گپ نیست کمیسر، در خدمتیم. البته کمیسر. کمیسر رونالد، اگر مکان سقراط رو پیدا کردید به من خبر دهید. وای به شرف رو که یک دخترچه رو ربوده است با دستان خودم یعنی پلیس ترکیه تو سری ماست چون شهروندی نمونه وظیفه همون رو اجرا میکنه. شما گفته مرا کنید دیگر از شما هیچ چیز نمیخوام. حالا کاری من با اون کالتاکلاس تمام نشده است. جزایش رو حتما میدیم. خیر پناه خدا. گوشه خدا بزنه. من به امنیت رفته کمی معلومات گیرم میگویم. جونم کمتر دیگر استراحت کن و خیر اگر یگان خبر شود از نم خبر میدید. اما زهرا دخترم در دست آن بی‌شرف است. من چی خیلی خوب میکنم. به خدا ناآرامم. خوب ترش من رفته یگان کار کنم. ایسته جونم ایسته. انا میخیر بیو پوش. انا همین خیل کمالی سیاه. سلامت باشی برادر. خیر بچه ها چی خیلند؟ یگان نامعقولی است؟ چیکار کنند اکا؟ بعد رفتنی تو کار و بار مثل پیشتره نیست. همه میخواهد که تو به میدان برگردی. نه اشنا این کارها از ما گذشت. غیر از این به پدرم قول داده توبه کردم. میدانم اکا، اما امشب یک جنگ با قوت است. مبلغی کلان است. میایی؟ نگفتم کو بس است. اکنون در زندگی من جنگ گفتنی گپ نیست. اقلا یک بار بیا. بچه ها تو رو یاد کردند. گذشته ها رو یاد میکنیم اکا. چی؟ همونجا تو رو منتظر میشویم. میبینیم شاید بیایم. خدا حافظ. یاری دهید یاری دهید یاری دهید.
بهتر از من هواپیما پرواز میکند. لعنتی تا کجا میگریزی ها؟ تا کجا میگریزی؟ کانی خس خس. باز تو هستی ها؟ هر زمانی که از پیشم میبرایی به سرم بلایی میآید. یا اینکه این آدم های خودی تو هستن ها؟ ای بس خانم ملیس، من این خیل بازی ها نمیکنم. گپ و کاری ما یخیل است، ظاهر و باطینمون یخیل است. در هر سایه هم نمیشینیم، به هر کس هم دیل نمیدهیم. دلم تنها برای یک آدم جای میدید، درایت نمیبراید. تو چی ها میگویی؟ خیر، دیگر شما را ناراحت نمیکنم. همیشه در نظارت شما هستم. تو رفته جای دیگر نظارت رو دوام ده. دیگر به من نزدیک نشو. ناز و نوز این دختر ببینه من رو از خود میکنم. هر باری که ناز کند من رو به خودش جذب میکنم. برادر شوکت چی خیل شدی؟ خوب هستی؟ خوبم. چی خیل شوم؟ گشتیم کن. پروا نکن، دخترم نجات مییابد. انشالله شوکت، انشالله. من نزد اونال به امنیت میروم. تمام یک جای میرویم. منم مشخانه مکتب پرتفته تر خبرگیری اومدم. رحمت. خدایم برای یافتن دختری استادم دامولازیا مرا یاردم نمو. سقراط ظالم را فرصت نده که به دخترش سومن ضرر رساند یا رب. آمین. ҳадиягир ҳастам ҷаноби эҷрӣ. дафтарчаатонро ёфтам. дафтарҷонам, ту ба куҷо ғайб задӣ а? худо аз шумо розӣ бошад хонум Санам, раҳмат. мехоҳам ба ман ҳадия диҳӣ. ҳадия? маро ба хӯрокхӯрӣ даъват мекунӣ. ҷоиз нест аммо. ин хел бошад дафтаратро фаромӯш кун. хонум Санам, чаро ин хел мекунед? намедиҳам. устод? эҷрӣ? ба хайр аст? савол дорӣ? бале устод, савол дорам. устод, бо духтари бегона як ҷоя хӯрок хӯрдан ҷоиз бошад? оҳо, духтар аз духтар фарқ дорад эҷрӣ. чӣ хел яъне устод? ту аввал гап зан ки бо ки вомехӯрӣ? бо зебосанами Туркия хонум Санам. писарам, чаро мепурсӣ? ин хел бошад. рав ҷоиз аст эҷрӣ. рав ба хӯрокхӯрӣ. рав ҳеҷ фикр накун. тамом устод, با اون دختر میتوانم خوراک خورم. تمام شدن سوال‌هایی که در سرت مثل ابر بودن؟ تمام شدن. خب رو این خیل باشد. روز بخیر. رحمت استاد. استاد جانم مایلش میرویم. گیر دفترت رو. هجری جان کدام خوراک رو زیاد دوست می‌داری؟ من تو رو بسیار دوست می‌دارم. این خیل باشد تو رو به نزد یک منطقه بهتری میبرم. رفته آماده شو. لباسای آشنا و روا کپوش میام. انتظارم. مایلش. سومن دختری تو چین است؟ دختری من هم هست. شما این کار را چه خیل از من پنهان کردید؟ این را چه خیل به من روا دیدید؟ چون که جنایتکار هستی. هفته تبین رود زیب شپلاق تو سومن را پدری کردن نمیتوانی. با تو چی ها؟ با تو چی؟ با تو چی؟ برای کم شمجه دستک نزه ای طوری پدر نبودنش بهتر است. دا بیرون برا خانم را نیز بر بهای تازه براید. تو هم کمی آرام باش. فراموش نکن که در شوبه هستی. آرام شوم؟ دخترم در دست سقراط است. من آرام شوم ها؟ بسیار عالی. شد آرام باش. تمام. سومن را نجات میدیم. پروا نکن.
باز برای خدا دیگر چی را منتظریم لویند؟ اکنون باید با آنها بگوییم که سومان نبیره سقراط است. چقدر گفتم اگر داند که نبیرش است به او ضرر نمیرساند. من حاضر رفته همش را میگویم. چرا زنگ نزد؟ چرا زنگ نمیزند آخرم؟ چرا زنگ نمیزند؟ چرا؟ آرام شو، زنگ میزند. تلفنش رو گوش میکنم. مکانش رو میابیم. لبای من به تو نگفته بودم که کسی را آگاه نکرده خودت تنها بیا. بگم گیر. سقراط لعنتی، به دخترم ضرر نرسان که تو را میکشم. چرا جنگاور را خبر کردی؟ یا اینکه دخترت را زنده نه بلکه مردهش را دیدن میخواهی؟ اگر به او ضرر رسانی قسم میخورم که تو را میکشم. از راستی میکشم. به سوالم جواب ده. چرا جنگاور را خبر کردی؟ جنگاورش کی هست؟ نمیشناسم جنگاور پنگاور. چی میگویی؟ آخران بار فرصت میدیم کلتاکیلاس. یک بار دیگر به تو زنگ میزنم. اگر باز جنگاور را خبر کنی بدون که دخترت مرده است و او ضرر رسانی تو را میکشم. قسم میخورم که میکشم تو را. پیدا کردی؟ ای بچه چی گپ اینجا؟ سقراط زنگ زد. سقراط گفتی؟ ها، سقراط. من باید یک چیز بسیار مهم رو به شما گویم. از برای خدا بگویید. شما بسیار چیزهای مهم را میگویید. گپ زنید. سقراط بابای سومان است. چی؟ پدری تو چین سقراط است. اما گوش کنید، اگر داند که سومان نبیره او است به او ضرر نمیرساند. برای همین باید این رو به او رسانید. شما مگر دیوانه هستید خانم؟ چرا این را حاضر میگویه؟ تو این را میدونستی؟ آفرین، با خدا آفرین. چی کار کردی؟ پیدا کردی؟ سردار مکان سقراط را پیدا. تمام، رفتم دخترت رو نجات میده. زود باش. باز چی چیزها رو میفهمیده باشیم ها؟ کار رو بین. بسیار گم نزن، برای نجات دادن دخترت میرویم. زود باش رفتم. هجری زиқ нашав охир. духтари думулозиёро полисо ҳатман меёбанд. иншоалло хонум Санам, ман ҳам дуо карда истодам. худо дуоҳои туро дарҳол қабул мекунад. ту дигар зиқ нашав, майлаш? аз ҳама дуои беҳтарин дуои як кас не, балки дуои дастаҷамона аст. кош ба ҷуз дуо кардан боз барои он духтарча ягон кори карда метавонистам. зебосанами туркияровин бо як муаззин аст. бисёр хандовар, хуб нест. ту ба онҳо аҳамият надеҳ. мебахшеду, чизе шудааст? бояд чизе шавад. чизе намешавад. аҷинави безеб, пешатонро нигоҳ кунед, вагарна чашмонатонро мехобад. худо нигоҳ дорад. чашмонамонро мекофтааст. ба хубӣ гапро нафаҳмидед. хонум Санам, шумо онҳоро аҳамият надиҳед. тика тика мекунам. шуморо дигар дар ин ҷо набинам. дафт шавед. девона ҳастанд. шарму ҳаёро намедонанд дигар. хайр, нобуташон. ҳиҷриҷон, ман ту маъқул шуд?
бо маза хуб пухтан инро маъқулам шуд. камтар пиёзаш зиёд асту аммо ноши ҷон. раҳмат. санамҷон чӣ хеле? Барқ. Чӣ хеле? Чӣ вохӯрии тасодуфие? мешавад, ҳамаш хуб аст. ман бо рафиқам гурусна шудем, ба инҷо барои хӯрдани хӯрок омадем. Бисёр хуб кардӣ. шуморо шинос кунам, ин ҳиҷрӣ. ҳиҷрӣ? аз шиносоӣ шодам. ман ҳам. ман ба назди рафиқонам меравам. агар дилгир шудӣ ба назди мо биё. агар шавад меоям. майлаш. ё худо, ҳиҷрӣ рашқбур чӣ? дар ҳақиқат бисёр кори хуб шуд ё ин ки дар назарам чунин намуд? бояд мутмаин бошам. илтимос ҳиҷрӣ, рашкам бар, рашк бикун. ҳиҷриҷон, дӯстамро хеле вақт буд ки надида будам. агар зид набошӣ, наздашон рафта 5 дақиқа суҳбат кунам меоям. бале бале, аз ман чӣ мепурсӣ? рав. зуд бармегардам ман. худоё маро барои рост ҳидоят кун. тавба, астағфируллоҳ. тавба кардам худоё. вақти намозам гузаштааст. аз он гуфтанро фаромӯш кардам. ҳиҷрӣ, чӣ кор кардӣ ту? ман ту будааст, чӣ будааст? ҳиҷрӣ, ақлу фикрам дар куҷо аст охире? хайр, ман равам Барқ. албатта санамҷон. ҳиҷрӣ? мон ва ҳиҷриятро аз куҷо ёфтӣ ин одамро? хомӯш шав Барқ, ту ченин нохуни ҳиҷрӣ намешавӣ? ҳиҷрӣ? чӣ кор кардам мана? дили ҳиҷриро шикастам, бо ҳиссиёташ бозӣ кардам. ҳиҷрӣ? ба умеди ман ту ҳиҷрӣ, бисёр маъзарат мехоҳам. ман намедонистам ки ин қадар ба ман рашк мекунӣ. агар туро ранҷонда бошам, маро бубахш. чӣ хел рашк мекардам хонум Санам? вақти намоз гузашт, барои ҳамин хестам. чӣ хел яъне? туро ба ман рашк набудааст? инсон ба дӯстдоштааш рашк мекунад. ман аз ранг рӯи ту безорам. рафтам мантоятро хӯр. хайр, рӯз бахайр. уфе, инсон дӯстдоштаашро рашк мекунад хонум Санам? гӯё ман туро дӯст медорам. бинед, нисбати ман рашк намекунад. чӣ хелоро ба худам ошиқ кунам? تو از این طرف رو. سقراط، با دخترم آسیب نرسد. مرا میشنوی؟ سومن نبری تو است. سقراط! کند. این حریف رو چه خیل میابه من؟ پروا نکن، باز به تو زنگ میزند. مرا گوش کن. وقتی که زنگ زد به او بگو که سومن نبیرش است. به دختر ضرر نرسونه. خیلی میرویم. من ماشین ها سوار شوید. زود باشه. شوکت، سومن دختری دامولازیا بود است. اینش بس نبود کی؟ باز نبیره سقراط هم بود است برادر. چی خیل کار است ها؟ هیچ نپرسکه کنو. میگن کو در نامدی کار اطاله هم باشه مخری امتریه کو مدلیمین گفته که هم خیلی شده. سقراط را سالهاست باش میشناسم.
ولی نمیدونستم که دختر داشته است. میدونستم که یک جیان داشت ولی بسیار خوب پنهان کرده از دخترش را. او کلاس پدرش تا این وقت خبر نداشت این کار بین؟ کنی یک بارک آن بیشرف از سراخیش براید او را لط و کوب کرده معیوبش میکنم. ایت سخرات فخرات یا طرف ما حیوان غمی خطخه بازی شاگرد در دست یک مکتوب اکی کنون گفتم میدرویه اکی کانون چی شد با تو؟ خوش خبر اکا از خانم بانو مکتوب آمد. چی خیل مکتوب بی عقل؟ اگر خطا نکنم مکتوبی عاشقی است اکا. زفر لابایکا برای من عاجلا یک قابچه مرگ موش لازم. در حال میارم اکا. گشک دادر مرگ موش اورجینال باشه. پروا نکن اکا. در بازار همه مرا خوب میشناسند. ما باری کارناشایی هم نداریم. چی شد؟ کی بود؟ پاید یکم میده با آدمی ساغمانه نبودم مجبوریم. مرگ موشی زور داره میگن. گل در بر مای در کف و مشوقه بکام است کنعان دیوانه بچون روز غلام است. این چی است؟ به فکرم شکره. شیرینه اکا؟ خاکای شکر. خاکای شکر؟ خانم بانو چرا برای من خاکای شکر روان کرده باشد؟ هر جا باشد خانم بانو با من آشتی کردن میخواهد. اکا کنون با فکریم همون بانو دادونی هم شکر مرگ موش انداختگه. شرف دریا دوری یا زنک مردک با مرگ موش کشته بود. مرگ موش؟ بله. مرگ موش چی علاقه دارد؟ بچه ما مرگ موش گفته روان کردیم. میلش بیایید میرویم. خدا هم شکر حیف کردن خدا میزنه شما. این پاید چوه نموردن؟ این چی باشه؟ کنعانو نکشتی مرا میکشی ها؟ ای به شرفی لعنتی! پایتمون مرگ موش گفتیم این باشه با مرا شکر روان کده. این شکرت شکرچوی کره خودت بخور. ای خدا جان بیزار شدم به با اینه بر رفت پیش بانو خودم آشتیشون کردم ها. چونین شدنش ممکن است مگر؟ سومن اول دختری تو می براید بعدا نبیره سقراط می شود. باور کردنش دشوار اما حقیقت این است. اکا تو زیغ نشو سومن رو پیدا میکنی. جانم تو زیغ نشو دخترت رو میابیم و او رو یک جای کلان میکنیم. او اکنون دختری هر دویمان است. رحمت جانم رحمتی کلان تو نمی بودی چی کار میکردم؟ خانم بانو جنابی کنعان سلام. ینگچان سلام. خاکای شکری که روان کرده گرفتم. آدم اینقدر خوب میتوانست است که آشتی کردنش را بیان کند. آشتی؟ بله.
ҷаноби канон чӣ сафсата мегӯе? Чӣ хел хока, чӣ хел шакар? Аз барои худо шумо маро масхара карда истодаеда? ай бас тухире. ака канон, то ҷое ки ман фаҳмидам хокаи шакарро муаллима бону равон накардааст ака. ин хел бошад ки равон кардааст? ҳа? ки равон кардааст? ба худу намедонем ака канон. гил дар болои мерседес канонро ахмақ кардем. зиё биё равем ҷонам. дар инҷо мунтазир шудан маъно надорад. бадтар шуда истодаӣ. шуд меравем тамом. зуҳро шумо бароед мо бояд як чизро суҳбат кунем. майлаш язна. ман меистам. одаме ки туро аз дасти суқрот наҷот дода ба хонаи зуҳра оварда буд ёфтам кӣ будааст? кӣ? ҷанговар гуфтӣ? суқрот ҳам дар телефон ҳамин хел гапҳо гуфта буд. ҷанговар панговар мегуфт. ин одам чаро маро наҷот дода бошад? ягона чизе ки медонем дар пешонааш расми моҳтоб аст, ниқоб мепӯшад. марҳамат бигир. ба худо намедонам, намешиносам. ҳиҷриро ба худам чӣ хел ошиқ кунам мана? аҷабо, боз ҷудогарияш кунам чӣ? аммо ҷудогар аз ҳама ҷудои вазнинашро кард, вале ҷоду ӯро таъсир накард. чӣ кор мекунам ман акнун? уф ҳиҷрие. устод ишқро рад кардан ҷоиз бошад? ишқ гуфтӣ? чиҳо мегӯӣ ҳиҷрӣ? ин савол нодуруст аст, дарҳол ислоҳ кардан лозим. ин хел мешавад. қувваи ҷозибаро рад кардан ҷоиз аст устод? тамом, ана ин хел дуруст аст. офарин. ешатро нигоҳ кун. чӣ китфак мезанӣ? бахшиш бародар надидам, бахшиш мепурсам. ҳам китфак мезанӣ, ҳам худро ба қафо мекашӣ тарсончак. гӯш кун бародар, худро ба қафо накашидам. ман муаззинам. ҳақиқат талх ҳам бошад, ман гуфтам. хомӯш бош. агар насиҳат гӯш кардан хоҳам ба масҷид меравам. насиҳат ҷой ва макон надорад. дар ҳама ҷо гӯш кун. туро нагуфтам ки насиҳат накун. бахшишака. бародар, фақат худо мебахшад. тавба кун, аз гуноҳат пок шав. назди худо дуо кун, одами хуб шав. худованд тавбакунандагонро меомӯрзад. шуд тавба мекунам ака. қавл медиҳам. тамом. бародари азиз, пештар тавба накарда будӣ? чӣ қадар зуд тавбаатро шикастӣ? бин, тавба кардан кори ҷиддӣ аст. шуд тавба мекунам ака, қавл медиҳам. ин даргаҳи мо даргаҳи ноумедӣ нест. 100 бор агар тавба шикастӣ бозо. тамом, ту тавба кун, худо мебахшад. шуд ака, фаҳмидам. ҳозир рафта тавба мекунам. ба худо ака. дуоро фаромӯш накун. тавба карданро фаромӯш накун.
ин бандагони гунаҳкоратро ҳидоят кун. дар бораи ҷанговар ягон маълумот пайдо кардед? мутаассифона пайдо накардем. хуб полис чӣ? онҳо ҳам ҳеҷ чизро намедонанд? полис ҳам ба андозаи мо медонад. инсон тавре офарида шудааст ки баъзан атрофиёнашро намебинад. ин ҷанговар бо ин қадар махфӣ буданаш инсон аст. ҳатман нафаре ҳаст ки дар атрофаш сайр карда гардад. агар ҷанговар боз барои наҷоти калтакелас ояд, барои дастгир кардани он нақшаи хуб кашида, баъдан калтакеласро занг мезанад. ё худоё, пас шуморо ҷанговар наҷот додааст, ҳа? кист ин ҷанговар? نمیدونم جناب کنعان نمیشناسم. عجبا این کی باشد؟ ака ба фикри ман як нафар аст. мегӯям ки ҷанговар домулои девона набошад, а? эрав гумшав, домулои девона аз куҷо он қадар одами силҳодор зада метавонад? дар бораи домуло аз ману шараф бипурс ака. ба худо як намун шатакаш монкард ки то ҳозира бурутом дар кардистай. харада агаро духил намезанам. бовар мекин акай канон. бовар кунед, ҷанговар анаму домулои девона аст. эгум шавед аз назарам аҳмақо. хайр устод, ман он сухрот гуфтани аблаҳро дар ҳама ҷо ҷустуҷӯ дорам. ту парво накун, духтарадро наҷот медиҳам. бо иҷозати шумо мо мехизем. ё бисмилло, намондинам чой ма бухӯрӣ. хуш бимонед. шуморо то ҳавлӣ гусел кунам. камол хуш омадӣ. хуш бошӣ шербача, чӣ хел ҳастӣ? раҳмат ака, хуб. худат хуб ҳастӣ? раҳмат. ягон бозии нав ҳаст? ака ҳасту, ҳеҷ кадомаш мисли ту нест. ин корҳо дигар ба мо намезебад. пир шудем. мон ака, чӣ хел пир шудаӣ? биё рафтем. чемпионҳо чӣ хеланд? касе инро назадааст? ҳеҷ кас ака. мошоаллоҳ, бохувват менамояд. ту барои ҳама ҳайрон шавад чӣ, а? не ошно, аз мо гузаштааст ин корҳо. маълум ки шабҳо бозиҳои хуб мешавад. бале, тамошобин зиёд аст.
جنگیدن میخواهم کمالیسیا. استخوان شکن تو رو میخواهد. با پدرم قول دادم برادر، توبه کردم. میدانم. چی شد؟ ترسیدی؟ برادر، ما رو تنها از خدا ترسیدن را آموزاندند، از بنده نه. شکر کن که با پدرم قول دادم در حقش دعا کن. پدر دیوانه را بهونه کرده ایستاده. تو چی گفتی؟ پدرم را دیوانه گفتی؟ چی پدر دیوانه نیست؟ یک ادبش را بده. филармонияи давлатии Тоҷикистон ба номи Акашариф Ҷураев 22 декабр соати 16 шоу концерти ҷаддиди гурӯҳи Шамс таҳти унвони даф бизанем. андаруни ин концерт сурудҳои нави гурӯҳи Шамс садо медиҳанд. телефонҳо 985 48 55 33 93 535 27 27 ва 989 16 16 26. از اهل هنر سلام بادو به شما. عمری خوش و بر دوام خواهیم به شما. دلبری نازک بدن فرتای چکم بدن مرا به صحنی میدان نازنی این دل بدن انا یارک مبدی کرتای اطلس داره انا برمی جزن الخیالی هرکس داره. دقت مخلصان سیمومین بازار میرسونیم که روزهای نزدیک البومی بازموروی دیر باز انتظاری سیمومین بازار. گلی سیدم گلی شب حال بزن یارم آمد بشکیده نازو بازارش بزن در نظرم کم بخیر آمان تویی در شبی یکی دیوم محتاب تویی در نظرم کم بخیر آمان تویی در شبی یکی با شعر و ترانه های دلنشین و نگفتن امونت که در اینجا حجم نگاران حسن چیلا من دوست مرادی دانجوان سیراج دینی عبدالله اندری پیشکش شما عزیزان دل و دیده میگردم. جدایی داری عشقی تو متشکر در دلی زون میری تو بورزی من صبر قرار بهترین خوشخبر که دیستم هزار برمی سلم به چشمان
شما می توانید فیتا را از دکان‌های فیتا فروشی دسترس نمایید. تلفن برای تماس 918 65 26 19 903 88 88 65. هنه یاره کی جان مثالی من خوشبی، هنه مانند دلم خسته و افکار شبی، هنه تیره کی زدی درست میانی